اڄ آئون ڪانجيرام ساوريا جو هڪ نظم توهان جي نانء ڪيان ٿو، جنهن جو عنوان آهي اپريل فول. عشق ڪٿڙي سوڳ ۾ مشغول آهي، عشق ڪٿڙي سوڳ ۾ مشغول آهي، تون مڃيندين اڄ اپريل فول آهي. ساڱرين جا وڻ سدا ساوا رهن، نينگرين جا ٿڻ سدا ساوا رهن، ڪو رهي يا نه رهي ڄاڻو اوهان، پوپٽن جا پر سدا ساوا رهن. بددعا شال اڄ پوڙهي ٿئي ۽ دعا جا گهر سدا ساوا رهن. مون رڳو ڀوڳيو ڀنڀوري ڀونء ۾، ڪير اچي منهنجو هتي قاضي به ٿئي. زندگي جي پر اثر ڳالهين منجهان، ڪاش ڪا ڳالهه اڄ به راضي ٿئي. ڳوٺ وارا ٿا چون سڀ ڪوڙ آهي، تون به چئو ها حقيقت ڪوڙ آهي. سوڳ پنهنجي نيٺ جانا سچ ٿئي ها، سچ جانا نيٺ هڪ ڏينهن مچ ٿئي ها. تنهنجو ڪيل ڪورو وچن ڪوڙو ٿيو، مان وڇايل ڪا ون مٿان آهيان ڊڪيو. لوڪ سارو لوڀ ۾ مشغول آهي، عشق ڪٿڙي سوڳ ۾ مشغول آهي.